كلش حلو الزو. Where's the animal? Where's the penguin? Wait. Yeah, I don't even know why they put it there. Buffalo is sick. شوف هذا الزنبور اللي يقرص شفتوه؟ وين؟ وين طب جوه تعال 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 واخر عنه شوف لزق بي Vitamin D is good for your body. Yeah. But if you get too much, you'll die. He's a heat stroke. These are color extremes. A zebra. Zara, it's a zebra. Zara. No, Zara is a zebra. لك الصغيرون بيبي هذا ابنهم mother father and baby شوف منو بيهم الحمار اكثر واحد هذا الكبير قاعد ياكل والثاني يعني مو حمار لا الثاني وسط وسط ثم كلهم ثلاثه حمار بس انا اكثر شيء واحد هذا اللي على اليسار ليش سبحان الله شوف الشويبس على مات سكن مره بمصر عم تدري شو حاطين زيبرا بس مو زيبرا هو حمار بس مخططينه بالاسود من الشمس مع كلياته هذا مع هذا شو بسموه عمري هذا الخط الاسود الحبر Wow. Yeah, it's the largest zebra. Wow. 350 kilogram. Wow. Was no? Yeah. Well, the lifespan is 18 to 30. Do you know what's most the defense for the zebra? When he was, if he get attacked by lion? Sure. Yeah. What was most defense tools to use? His both rear legs kick. One kick he can kill lion. Wow. Yeah. Kick? Yeah. Yeah. And he can bite also. He has very sharp teeth. Yeah. Don't. So kick and bite. But what if a lion comes from the side? Yeah, but... Yeah, we saw a beaver in Rundle. White one yesterday. That's so cute. Beavers are so cute. Yeah. Hold me.
It's good. They are called nature's engineers. You got that? Well, you did it, Peter. No. Oh, this is my flashy fish. Where's all the fish? Can you stop eating it, bro? There's a bee. Yeah, it's so right. Oh, God, she has a book of Surah. Oh, my God. Ali, come. Ali, hon, mama. Ali, hon, mama. I'm sorry. Die. Die, auntie. I know. They're looking shoe. Mama. I'm gonna fuck. No, it's okay, Ali. They can see. Cheese. Cheese. اليوم نحن مدينة الحيوانات بإدمنتن. Yeah. صرنا أكثر من سنتين ونص وما جايين. يا تعالوا عمري كنت جايبين اكل ليش احنا ما جبنا اكلنا معانا ها احنا ما راح نطول شو ما راح نطول بس نطلع اوكي ما حنطول اي لين هاي نشوف وين واحد يجي ياكل هنا لو يجي يفطر ليه والاكل اللي نحن جبته من نطلع ها ناكل بالبارك ذاك اللي بي بحيره لتحت مو يا Why would it be closed? The zoo is open. So. Oh, that's a camel. What? A camel. Oh, wow. Yeah, camels. Is there one camel out of all of that? Okay. Mama, تعال. هاي اسمه بار. اسمه شيشوان تاكن. هذا مو بس هذا أول مرة أشوفه. هذا أول مرة أنا أشوف هذا الحيوان.
عنده كلش كلش white fur بالبادي. وبالسمر بالسمر he gets like at least 30 degrees. Yes, that's right, Hamoudi. So that's why he drinks a lot of water. You know how much water he can drink? At least like 4 liters. At least maybe 100 liters a day. 100 liters. Yeah. You see? You see, he can stand here and drink as much as. Maybe ما تشرب ذاك. ذاك شلون مخلص شو ما شرب كم؟ سبحان الله. Look. هو عنده كل شوي شعر هذا. لأن هذا he gets really hot هذا. Oh, that's a baby. Yeah. يصير كلش حار. علي زارا let's go. علي كمان. ماما يلا. أنا عندي the best show is a tiger. إيه أنا هم حب أنا. You like the tiger? أنا حب أنا حب النمر. شريخان. You like شريخان؟ إيه أنا حب النمر كل شوي. أنا حب ال white tiger. But I want to touch a sheep. I want, my goal is to touch a squirrel. Yeah. Squirrel. Oh, I want to touch a sheep. I want to touch a bird. I mean, we did touch a bird. Remember Jackie Park? هذا نفسه. I'm a normal human being like you. كل الانيمالز. أريد أصور أصور هذا الورد أنا. What over there? Huh? It's having like summer school. Oh, yes, like this. But they're not predators. So why are you doing it? Amrita Ghazal, Yeah. Yeah, Ghazal. Oh, thanks, Daddy. Yeah. Oh wait, no, it's sheep. Huh? Bighorn sheep. Thought it was a goat. Oh. It looks like a goat. But do you know when they live? It's mountain. Yeah, they live in mountains. Mother obviously knows. It eats grasses, sedges, and corn. Yeah, I'm gonna show up. Really big one. تعالوا هنا هذا حلو هذا المكان واو لا ليش يرفع عليه عمر طلع الورد ويانا هيك هيك هنا 1 2 3 هنا يلا تعال Oh, red pandas! I know this one. My guy, Spider-Man. Yeah. She's more the adopted by Jen Brown. He is Miss Spider Monkey. Bro. Spider Monkey? Mm-hmm. هذا حمام ولا هيدرة شو على ماما هسه نفوت على الخن انا Oh, kangaroo. Oh, look at that. That's so cute. He lives in Australia. Yeah. That's so cute. He's inside there. Where? Inside there, the box. What's that? You
Monkey skinny. Oh, snake. What? Snake. When was? Oh, wow. Yeah. It's like invisible. I barely can see it. A grog. Tarantula. Where is the tarantula? ما يقدر يصورهم. لا هدى لا تجين. نو نو هدى عمري خلوه جوا. او لوك هناك بابا هناك. It's a kangaroo. Yeah, we already saw that. Let's do it. ما في حدا شو هذا؟ كانغرو كانغرو. ايه كنغر كنغر. خلص already؟ عمري شو هذا بنوم. What is this here? حمام. There is nothing, huh? ايه nothing كله فارغي. هنا الحمام واحد يكون حمام. حمام. او كم حمام. Come. Come.
Oh wow, what's this? Come. It's a big one. Subhanallah. A conda? Hala? That's a conda. Hey. Hello, somewhat, huh? Nope. Hey? No. It's not poison. Python. Come here. It's so huge. Have you seen a snake that's that big? No. Yeah. Yeah. Yeah, that's someone a wild cat. Hey, you're smart. Yeah. You know, night. You want to see night creatures? Hey, but, hey, hey. Let's see night creatures. Night. Come. Night creatures. This is where the apple lives. And bats. Yeah. Now we can. That's why it's called the disappearing stripes. Oh God. Are we dying? No, there's nothing here. Ma. Shadow. Shadow. Oh, 10 years. He lives up to 10 years only. Hey. It's probably already dead. He's gone. Okay. Look. That's good. We got a pass. That's good. We got a pass. ممكن تقول لي عمري انا حاخذك شي يوم حاخذك على كالجاري زو ها نروح بس ما عرفت شي لازم نسوي بطاقات ما كالجاري زو لا ما نسوي بطاقات اي ناس ندفع على الفاميلي بس هي غالي وين نجيب لك 300 دولار مو 300 على الفاميلي كلها 200 وشويه انا بهاي بهاي بس عمري مره كل 3 سنين 4 لحتى نروح مكان الله يخليك مو قلت لي حاخذك على كالجاري Oh, there it is. Where? That's okay. Oh, that's Amri, that's the last thing. You can't even see nothing. But I can't see it from here. But can you see it? From here. No, it's too far.
دائما كل ما نجي لا هذا اسمه Asian elephant. Hi guys, Asian. Oh, right over there. Hello, huh? It's big. Yeah, there's also a couple of ways you can tell if she's an Asian elephant and not an African. Mm-hmm. Does everybody see those two bumps on her forehead? Yeah. African elephants only have one. Her back has a big dome. Yeah. Where African elephants are saddled. Yeah. Oh. And she only has one finger at the end of her trunk. Oh, her wow. African elephants, they have two. Oh. Yeah. Also her ears. Yeah. Quite a bit smaller. African elephants are really quite large. Oh, I see. Is this she's a male or female? She's a female. Female. Yes. Oh, yeah. Okay, her name is Lucy. Lucy, yeah. Lucy. Mm-hmm. How old is she? She's 47. Oh, wow. Yeah. Amazing. 47 is still beautiful. Oh, yeah. up to how long they can live? It really depends. Different animals have different, little things going on. Generally, when elephants live under human care, they can live well into their 60s. Uh-huh. Our zookeeper was telling me one of the oldest Asian elephants passed away at about 88 years old. Wow. So that's the goal. Long, but she's happy good, life. Wasn't it? Wow. But she's good, wasn't it? Lucy yeah. Somebody with her, feel sorry for Lucy. Yeah. You know, nice. She's never. What's that? What's that? A goat. Goat. Oh, في واحد تاني. This one can make a best kebab. No, عمري مو طيب كباب. لا لا ما يصير كباب طيب. No, مو هذا الكباب يصير بابا. هذا يصير سوب. خنزير. Is that pigs? Oh, that's a sheep. Look at this sheep, looks like pigs. Look at it. What is it? What is it? What is it? What is it? What is دير بالك يعضيدك ترى. لا قالك عضي ايدك. لا. بسم الله الرحمن الرحيم تعال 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 تعال. تفهم اللغة العربية ولا لا؟ لا ما يفهم. ولك تعال. ايش بيك قولي؟ كأنه واحد يفهم. اجوا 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 هاي وين وين ليش عمري سكتوا لما قلت لهم بسم الله هو غنم يصيح هاي اول مره اشوف هيك غنم جوعانات لا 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 سوي كباب؟ مرة شوف هيك شي غنم اي عمري صورهم عمري different that was a sheep over there اوه هداك عنزه هداك يمكن مو سجع Oh, ew, he's pooping! So wow, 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 مرة أشوفك خروف ما جوعانة بات تذكر أنا لزمت واحد عمري دول ياكلون مصريين I held this one I held it too
شياطين. لا تعرف مين انا حملت؟ هذا هذا. لا تمد ايدك على طريق عضك. مو ما يعض. هاي حمودي انت اللي ما. Oh, that's black rabbit. Yeah. Oh, the goat. I just saw. The goat. Look at his ears. Look at his ears. تدرون هذا ياكل everything حتى الملابس ياكلها. من جد والله؟ يأ. حموري. لا ترى. ما. لا هجي. ما. لا هي عنزة شو؟ عنزة تسوي صوت عمري شلون تسوي صوت العنزة؟ يختلف شوية. كيف والله صوت العنزة؟ وأنا عنزة حتى تسوي صوت عنزة؟ لا لا مو هيك. عم قول الصوت سامعه انا ما اسمع الصوت بس اسمع صوت الخروف بوت انت سويتها لا دي ما هاي اول مره تجي هذا الصوت كله العنزه مالهم يختلف بس كافي لا تصيحون لا هدى كافي يلا تعالوا طوم جابوا لهم اكل جابوا لهم اكل هذول اجوا هذول يشرب مي كلهم يصيحون جوعان جوعان اذا يصيحون يعني جوعانات اوه بي اوه يا بي شخو روح من هناك من برا من برا يصير؟ من برا احسن من برا سجلات يمكن احسن. يا الله What's that? Mama, how we have friends and it says cows are social and like being together in groups. Oh, and this? How long? How many times of days are cows milked? Wow, three, oh, why does two a cow to three chew? Times of days. No, to break down her food after a cow eats. Come, come see this information. Okay, what's the question? Oh, Baba, do brown cows produce chocolate milk? Yeah. No, no. All cows produce white milk. Ali, it turns out brown cows don't actually milk. Yeah. That's a lot. Tayor. Where did Mama be? Mora. Dakua. Oh, I've never seen that before. Wow, the peacock. طيب ليش حاطين هون ليش مو برا؟ يمكن يسوي ريحه مو هذا التريك تركي؟ لا عمري مو تركي هذا طاووس طاووس عمري سكانكي سكانكي يو لول سكانكي ستينكي وين سكانك؟ بس يمكن نابد نابد سكانك لاكي نطلع برا خلينا نطلع برا لاكي سكانك ما يحطون حتى سمك واو سبحهم يا والله كالجري وش مدري جوز نفس الانمول شايلينها لا مو نفسه عمري انا سالت سالتي من سالت انمول ايه قالت لي لا كله بيبي زو وهذا شنو ناكو او سي تيرو وات از ذات ليتس جو ذس واي اند سي واتس اوكي لا عمري اذا اكو مال حي ما حبيت انا
Exit only. Don't you read? Can't you see? What's that? Oh, it's a monkey. When, Mark? This one. We have more monkey. Top. Oliver, that's tough to give $5. Oh, why should I give monkey $5? Is he poor? He needs clothes? Oh, it's a turtle, big one. When? Over there. That is so big. Look. Oh, wow. It's a tortoise. It's a turtle. But it's an African spirit tortoise. Oh, look. Ring-tailed lemur. There's three. Where? I've taught one in 2 years. Wow. Yeah, Baba. Wow. They're sleeping. Is he hungry? No. Mark, bis qarit. كلها صادينها. شوف كلها صادينها. أنا ما أحب الحياة. شوفوا بابا خلينا أقول لكم شيء تعالوا. Look, come. قبل ماكو إحنا قبل. بالعراق. You see this? مثل هذا النهر. أيجي هذا يسمونه small river. بس غميج يصير مو مثل هذا. It's deep. When you the deep very deep. It's about almost 3-4 meters deep. When you look, you can see the fish when it swim. We can drink this. We used to drink from this water before. شوف. هذا نجي من الذب الشوز قبل ماكو when you hunt use the hook you can see the fish when he eats the hook. Oh wow, that's a big one. The water is that clear? Oh yeah, that's a big tortoise. That's a big turtle. ما في شيء حتى تصوره. لا جات مو هون كان بلا محاطين شايلينهم مو باكي بس بط واحد بكل هذا. باز وين؟ باز تعال هنا. It's a nafara, أعوذ بالله. ولا تعالوا هنا. هنا. هاي زارو هاي زارو كل شيء تعبنا منه.
كله سادينا شوفوا كله مسدود لازم نروح محل ما راحوا الجهات كله سادينا ماما تلفوني قدر هو ماي شيكي عليك ماما تلفونك عليك نو ذاك الكات وين محمد تلفونك معاك ولا بالسيارة حتى ما جيت تلفونك ما تجيب كم مرة نقول له جيب تلفون انت وين رجعت هذا؟ That's the eat snakes. أيوة. شوية. شوية حمودي. ميركات. وصغيرو؟ إيه. هو جاي يرضعون. جاي يرضع؟ من وين يرضع؟ يمكن هذا أمون شو بوع هذا علي من جاي بوع داك شو بوع علي فوق شو يريد شوف عم يحفى عطي له هذا شو بوع جاي يحفى شو بوع جاي كم واحد في؟ واحد اثنين ثلاثة أربعة هذا اللي يطلع فوق ما أدري إيش بي ذاك يبوع إيش بي؟ ما ذاك بس إيش بابا ذاك؟ نو ما يريد إيش ذاك يريد إيش؟ إيه ديك إيش ها؟ لا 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 يبوع إذا أكو يخافون من الصقور هذن والله؟ يا الصقور هذا إذا ب Eagles eat them. Oh yeah. So he's cautious. He's looking up. See, checking. They're very smart. Aren't yeah, they're very smart. How do you get it for? Ali, how you get for? Yalla. You get it for? I can't. How half for her? Okay. Yalla. Slender? Slender tailed meerkat. ماما اللي حطوا ديك حكم هذا اللي حطوا الناس قدامنا هون. يلا عمري انتي. اوكي يلا هيا بنا. اوه بون كان بيشي تذكر فجاه. هون كان بمي. شالو. كان بحيوانات. Yeah. كله راح يسدونها شوية شوية. لا هذا كان في مي. يلا عمري نطلع برا. فرجيني عمري صوروا الصورة هن علي وزهرة وحمودي. ديرة. عمري ضل لهم صوروا الصورة هن هن هن. ما يرد يلا خلي يسوي لكم صورة حمودي حمودي تعال مش بره علي وين يا علي زيبرا يوسف يوسف شنو هذا شنو هذا زيبرا زيبرا شنو هذا هذا زيبرا زيب شنو هذا؟ هذا زيبرا زيبرا عفية عليك زيبرا شنو هذا؟
وين هو؟ وين حمو يوسف؟ وين هو؟ خلينا نشوف وين هو. وين الزيبرا؟ هداك هداك. شوف وين عم ياكل. ودا يلا انتوا الثلاثة. يوسف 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 شنو هاي؟ شنو هاي؟ شوف هذا وحش، هذا الوحش. يلا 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 حبيب تعالوا خلصنا. شنو هاي هدى؟ هدى شنو هاي؟ زارة شنو هاي؟ شلون يسوي سنيك؟ عمودي شنو هاي؟ سنيك. يوسف شنو هاي؟ خلي شوفها يوسف، تعال خلي شوفها يوسف. هاي هاي يوسف. شنو هاي يوسف؟ هاي شنو هاي يوسف؟ شنو هاي؟ سنيك. شنو هاي؟ سنيك. زمن زمن بيدك. خلي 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 شوفها خلي شوفها. يوسف شنو هاي؟ شنو هاي يوسف؟ بوعلى شنو هاي؟ بوعلى شوفها بالله. شوف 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 هدى شوي حبيبتي شوي هدى. عمري يلا امشي امشي حمام كده. اوه اوه اجت اجت عمري بس انسان هدى لربما غيره. شو حطوها؟ واو سبحان الله. هذا أكبر سنيك في العالم. أوه كش طويلة. أوكي come on. طبق هناك جوا طبي زارة. يا خلي طب حمودي حمودي حسس وين شفته هي شفته اي جاي يوخر جاي يمشي حمودي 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 تعال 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 يوسف يوسف وين يوسف يلا تعال هنا
هات جاي جاي صور فيديو. هلا عمي ما هسه صورته انت لا كان لا بنا باي او هاي الوردة اللي فتحت شو شلون تصعد بايدي والله اي خليها والله زهرة صعدة هيك تسوي زهرة هيك صعدت ويا ايدك خلينا نغير منها يلا لا لا بس بدها تسوي بعد بابا بابا لا راجي دون عمودي واخرج عند البنايخ شوف واخرج عند البنايخ شوف هاي هاي سمتي وين عمرك هاي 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 يوسف يوسف شو ده اي سمتي وا عمري بيها صدف بيها صدف عمري يا سوهت وين راحت النار هسه نشويكم ايه نشويكم شوي بيها ناكلكم واو يامي يوسف يامي سمك يوسف هاي السمك اللي انت تحبها عمري هذا نفسه يبيعه بوامارت مو؟ لا ما يبيعون هذا ما يبيعونه؟ ما يبيعون بس يربونه صغيرونه سمكه صغيرونه ذيك ايه شفت عمري تعال يوسف تعال يا بابا كان قص الصورة هاي ليش تمشي الصفح ذيك؟ انا وحدة ذيك ايه عمري تمشي هيك على الصفح هاي معناتها مريضة ايه مريضة عمري ايه عمري صحيح كلامك مريضة ماما يا صحيح لا صحيح لا صحيح لا صحيح علي جيب يوسف جيبه تعالوا منا عفوا انا اشتغل تعالوا خلينا نشوف الفيل عفوا انا امسكه يا بابا ايه عفوا انا امسكه محمد يلا اوكي اصبر شوي اعطيها يوسف يلا امشوا بابا في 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 لا حد لا حد يصيح لا صح لا صح مفهوم لا حد يصيح فهمتوا بابا ايبين بابي شنو قلت تعالوا يمي تعال يمي لا تروح هناك لوحدك هل يدعي سيو فيه؟ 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 لا أحد يحكي ناس سكتوا شوي هدوء جاي يحكي هذا لا أحد يحكي تعالوا هنا تعال هدى سعد
walking time too. Yeah. Not just pack away the grass. عمري هذا دخن هذا. American eagle. إيه أكل الغزال هذا. هذا South American eagle هذا الأسرع حيوان بالعالم. تحكي عربي لا لا عمري. هو تسمعك أنت من كل عقلك فوت. شوف شوف مقارو شوف مقارو لا تمت سمعك لا حد يمت سمعك بابا ياكل الاصبع بابا هذا مفترس مفترس قرر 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 ديناصور يوسف ديناصور ديناصور يوسف ديناصور ديناصور يوسف هذا الديناصور هذا ورا الشجرة ورا الشجرة هناك شنو صار؟ شنو؟ شنو؟ وينه؟ وين هو؟ وين الديناصور؟ بلا خلينا نشوفه وينه؟ راويني يا وينه؟ زين هذا شنو يوسف؟ بلا خلينا نشوف هذا شنو هذا؟ هذا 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 شنو هذا؟ ليه هذا؟ شنو هذا؟ شو اسمه؟ South American eagle. South American eagle. Eagle. يعني هذا مو عصفورة. شوفه إنه مفترس. لك لا تمد إيدك. اسمعك بابا عم لك يا ايه عمري حاطين كاميرات وين ما كان بابا تعال يوسف يوسف بابا يوسف تعال شوف الديناصور يوسف ديناصور تعال شوف الديناصور تعال ديناصور تعال يوسف تعال يوسف تعال تعال يوسف يوسف ديناصور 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 يوسف ذاك هو ذاك اي ديناصور هذا هذا اي يروح بوادي ليش بعد نعم شنو بعد اكو هذا بابا هذا هذا كبير يا بابا هذا كبير لو صغيرون وين هو بابا شو بابا اسمع بابا اسمع اسمع هسه تاكلكم كافي يوسف يوسف هذا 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 شنو هذا يوسف هذا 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 دوك اي اوه يوسف هذا شنو شوف شلون تفر راسه بابا تعال شوف عيونه اوه سبحان الله بابا تعال شوف عيونه واو سبحان الله عليه عظيم سحب بابا عدي عزيز لا هش ولا هش شوي بابا نمر وين النمر يوسف وين تم وين الاسد وين رحتوا ماما اسد نمر نمر عمري عمر نمر نمر نو نمر كبير ابو علي انت هذا عيش مثل هناك هناك تعالوا هناك نشوفه تعال لا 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 صايحين
kitty. Stop. Wow. He's, he's waking up. Wow. You're lying, Bubba. Yep. Hey, Bubba, she's been a tickle. Bubba, she's been a tickle. Time to work. Where is Daddy? Look all that! Look at that! All scratches on that big thing. Yeah. Tiger. Wow. What tiger? Where's that? All scratches. And the wood? He's scratching. I did what? Look. I'll follow. Dying. Joseph. Dinosaur. Tiger. Joseph. Joseph, Joseph, dinosaur. Joseph, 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 اي بابا ما يقوم اسمع عمر عمر طيب شوف انت الصح بابا عمر يوسف شنو هذا؟ شنو هذا؟ هذا التايجر تايجر بالعربي؟ فادي التايجر بالانجليزي تايجر بس بالعربي نمر نمر سيبيريان تايجر شو اسمه؟ نيجر تايجر سيبيريان؟ عمري ليش تتقلب عمري ليش تتقلب هيك؟ سيبيريان تايجر عمري ليش تتقلب هيك؟ وين الثاني؟ ثاني؟ بس كافي كافي بس يا عرفك قعدتي اجوا دول يلا كافي راح نروح بس هاي Oh, okay, yeah, we're leaving. Yeah, thanks. Yeah, I think. Do you know them? Really? Yes. What do you know, Sija? What do you know? يلا